የግዳስ ናብቲ ዘምጻን ንኻቱ ሃብታ ሓወይ ቁርብ እንዲሸጊርኒ ኮይኑ እሞ ቁርብ ገንዘብ ደኣ ዘይተለቅሐኒ ገንዘብ ደበልካ ንስኻውን አብርሃም ደሓን ምዞም ዓዲ ተፋሊጥና ኢና ንሰናይ ብሕማቕ ይመልስዎ ካብ ኮኑ እንታይ ለየ ገንዘበይ ዘውፅእ ገንዘበይ ከዓ ብዘይ ረብሓ ኸጥፎ ይደልኒ ብሰንኪ ገንዘበይ ምልቃሕዩ እዚ ሁሉ ወሪድኒ ዘሎ ኣይለቅሕኒ አብርሃም እንታ ሃብታ ሓወይ እንታይ ደኣ ኮይንካ ክመልሰልከ እኮ አብርሃም እንታይ ከዘይከውን ተለማሊሞም ዝወስዱ ብዙሓት እዮም ገንዘበይ ኣይለቅሕኒ ሕራይ በል ሃብታ ዓርከይ ካብ በልካስ እንታይ እሞ ክብል ኣምላኽካ ፈውሱ ምሕረቱ ይወርደልካ ኣነስ ቁሩብ ጽግም ስለ ዝበለኒ እምበር ንስኻ ሓጋዝ ኣለኻኒ ኢለ ናባኻ መጽ ካብ በልካ ግን ሕራይ ይኸይድ أتوم بهابته كما يكبرن إذا كله سنة تجور واد نوركم نزع عدنا نشجور ندخم سبتراد واد نوركم سي الحج بس يحمق تقرفوه عملا خايف قدانيو إنه هذا ما عملا خايف جزية شجركم بس يحكميو كم ما تناقفكم سلازي كما يتكبروا عملا خايف حق وسنيو أبو بهابته عملا خزي فتوى صراحة بسبب بعملا خيني خاطر تطلع قدفوا بهابته كم تنايك أدمكم دا مس أملاخكم من بارح شكم يا ناس وداي أملاخ زي فتوى صراح كاب كونه نعخاون زوج هيك أنت خوينس أنا ونقدي في اللهو حق خائخة يا ناس وداي نعابل كيدمو نابراهام تصوعيو صبغوا بهابته جزاون أيسمعن اليوم زلوا كنقرم سرقان محرتا من كعا من أسيات اليوم كم سجاجا يومتان كردهم حزي يومكم أتسيه صبغ يا ناس ودي أملاغ صفتو سنة يسرحي كير بلت أوعيهم من هاني علم بعليك أنا على الكاز ودي معري آمين آمين أدي